میں اسٹیٹ سیکرٹری علی اصغر جان بادینی صاحب جمعہ روچن درود ورد کن شمچا بہتر نین اللہم صلی علی محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد دوستان سنگت باز گپ کرتن مقرر یکی تو جمعہ روچ دومی روچگین او اچھے جذبے ممبرو چھے احتجاج تدیستن اما ایدا بنیادی مسئلہ نے خاطر گپوتران کنن حالانکہ مخلوق مسلم زیادہ بگر مرو چھے نی جلسہ اے مظاہرہ اے چون گوائن کہ ہدا انسانی ہمدردی ہے تے شما از انسان دوارا پدا مسلمان یک جاگہ بوتے من ششما بغیر اچھی نون من اگر چندتن مطیع رحمان صاحب منی پلارن امیر محمد صاحب منی پلارن شمود چند زیادہ کیا صدام جان منداد دین کہ مرو چھے اے پروگرام زیادہ آئی کیستا میں تاؤن بوتا اور کیستا ہم مارا ٹویتا گی اے ایک جذبہ ہے گو کہ اما و شما شدہ باز دور فلسطین شتا نہ کرن یا کی مجبورن اما و تی حکومت تخواستا کرن آرمی چیف اخواستہ کرن کہ انسانی ہمدردی ہے تے ہر کجا کون انسان ظلم بھی آ ظلم خاطر تمام انسان یک لینا اوشتو کن مروچی ایوڑے مظاہرہ ایوڑے نتجاج پورا دنیا دبائے گئتے پا فلسطین ہے اما انسان نے خاطرہ کون آوار انسانیت دیتے اما ظلم و زیادتی بائے گئتے شمار خبرین اما ایدہ اسٹائل یورپ پہ آ رہا گئتا ہے آدم کا امریکہ کینیڈا فلان علاقہ آجوانے پوشاک کنن یا آوانے جوانے گپو چھے ہو لباس مروچے منا افسوس بھی کہ اما یورپ کیست ایوانن کیست اما اسلا افضائی کنانن مگر کیست اسرائیل اما ظالم مردم لکھوں کا فلسطین خاطرہ اما معصومانی انسانیت نسل کشی کرنے گئے تھا اما انسانیت بچائنے گئے خاطرہ شما روچے یہ احتجاج شروع کرتگان شما ارچی کبوتکن اما ہوتی کسان تا دعا پکنن اما مغیر نظرات اما جماعت اسلامی یک فعال جماعت تے بلکہ کئی بار چندہ بوتا کا مزان اشاران تھا کشتیانی ذریعہ تناوانی ادھا سر بوتا کا لتاوانی معلوم اٹھی جمعیت علماء اسلام ہمیں دھا چندہ ہی کرتا اما گونہی کمک کی کرتا انسانی اندر دیئے تھے عام تاون کرتا برحال ایک آرائی لگی نہیں آئے کس رمضان ماہ خوشت خون جاری کرتا شمارم خاموش بیگی نہیں یقین کنے مروچے گومن آوار ایشو میں یک جذبے ایک اس انسانیت تے خاطرہ اقلیتی رہنما گوما یک جہتی کنے گئتے ہیں پورا دنیا ہے تا ہر کجا نرم دل نرم کوشا پا فلسطین ایر کنو کن انسان استن آوتی ورن ورن چتو جہتا کنے گئتا من آخیرہ تمام سیاسی جماعتانے سماجی علماء کرامانے نمائندہ جنگ آجی محمد سعید صاحب اگر خواستہ کنی چار گپ بکن تو اسٹیج اب ہے چار گپ بکن داشت صاحب اور برکت زیب من انتیائی شکر گزاروں کیا کی ازداد کوری جکوے پروگرام من ان آجی صاحب خواستہ کنی پنچ منٹ آمدی گپاں بکن آئی کی از تعلق کو میڈیا آئیں آ کی از پورا دنیا میڈیا ہے تکندہ گئتا ہے باز منتوار آجی صاحب